مان ته توکي چوان ٿي نه ته تون وڃي رڳو جابر سان هٿ ملاء ۽ جابر جيڪا به توکي صلاح ڏي نه ان تي رڳو عمل ڪر. تون به جابر کي صلاح ڏجانء. جيڪڏهن تنهنجي صلاح ۾ به اثر هوندو نه ته پوء کڻي ان تي ئي عمل ڪجو. ڳالهه ٻڌ، انهيء کان اهو سٺو ناهي ته ڪو زهر جو وٽو مون کي آڻي ڏي ته مان هڪ ئي ساهيء سان ڏوڪي دم ڌڻيء جي حوالي ڪيان. ها؟ چاڪر خان جيڪي منهنجي اندر ۾ راز آهن نه، سي منهنجي لاء زهر بڻجي چڪا آهن ۽ منهنجي اندر جا راز ٻڌڻ تنهنجي برداشت جي وس جي ڳالهه ناهي. پر پوء به مان توکي اهو راز تيسيتائين ٻڌائيندس، جيسيتائين تنهنجي برداشت تنهنجو ساٿ پٽ ڪاوڙ ختم ناهي ٿي، رڳو عارضي ٺاهه آ. بس رڳو چاڪر خان جو بلو ڀري وٺون، پوء پٽ هڪ ٻئي کي توري ۽ واپري وٺنداسون. هي جياڻي کريل انسان، ڦريل، جنهن جي ڪا به حيثيت ڪانهي. اهو وري هليو آ جعفر خان سان تور ڪندو. اڙي تنهنجي ليول آهي ٿرٿريون.